كنكتسل نقدميت على هذا نقدميت على هذا تقولك نقدميت انت زي اللي اوكي على اوكي يغني اللي حلم منسي اسمع له ليه سلام كلهم توم قدماكا يغني لنا I think مس دكتور إبراهيم ينبر مس إلسا مسفون تبون فالتينا مس سنقالون هذا ختمانا يا غوتنبرغ مسينيا نيرو بزعباتها هيمان رايت ديكلاريشن كجلጽ ስለዚህ አፍልጦልና መስለን አነ ብርሃነ ኺዳነ ያለ ይባል አገዳሲ እዚ ሰምዑ ዘምሰኹ ሁሉ አይሰማዕኩን ኣብ ሞንጎ ኣርኪበ ግን ክልተ መድረኻት ዝሰገረ ሓሳብ ዘቕረብኩም ኮይኑ ተሰሚዕኒ ተቀዳማይ መድረኽ እቲ መሳገር መድረኽ እዩ ንዓይ ኮይኑ ድርዳእኒ هاي إلسا تقدمي مدرخ أبز حجي زلنا هم مسي تهجر أب شجرن كلا كابدي أزوج أي دلدلو من يخوت نفلتو نجري بنا لذي ولا حدا ميليتاري حدا سبعي ديو عبد الله أرعدو من تأخيبهم اليوم كقمتلو نزي صار هجر صار حزب هنا سرعات ولا خلي نفلتو نجر سلا زي بلنا نايزي مساجر مدرخ علنا زي جزياو سلطان كلي نزيا سجيركم لكم كوين سمعنا عاي جزياو سلطان كلي جزياو سلطان زخا نتي بادونت ناي سلطان مش فانن قوم تداخوين خا بحالتا ديمقراطيا ولوتين سرعات هجدت زودا حيل زقمو جزياو سلطان كوينو عدمي دروت كوين يراينا عاي ناي حدا عمت تتخيلوا خمس نايس ورا الذهب اب سودان زغبرو أوش عمت قتلنا ندل حجيناتو عماماتي خجلت زلو جاو سلطاناتو نتا يكون تنتقلصون نبركن عملت ناي ملا هاجر سلام مسفان ديو بويتكا وحلنا ناي بويتكا حلنا زلو سرات كان عين مفتاح ديو مسرتها وسبقه مسرات حقدت سريزو زنبره نزي حقتات زي مسراز دي كل بوليتيكا وحالتها زساتفولو حدا قبائي نعي حدا هاجراو على خوي سمعنا هاجراو على قوم الله هذا هاجراو على وزير تي ذبها زلو مساجر من ساجراو حنا كتصدق كم زلو مدرخاوي مساجر بايتو بارلاما كمسرت زلو حجز بارلامان دي يقربوا دغرات كله وي كمساجر بايتو مسرت بزو على زي كبسات فوقيتكو حالتك هاجراو سوى الزقوم حقاو بايتو كوينو امام نايزخا دعاي كوين دردايني كم مونغ ابالاتو مساجر منجس هاجراو عدنت يقو اتفتحوا على صدقه مساجر قوام مسرت بمنبر مساجر منجسي نهاجر بمرحله حقيشه ومنبحثاتن بوليستاتن حنصص اكايدا من مساجر منجسي يكاتاتل يقوصصرن اجزي افي وعلى زقوم بايتو حجنا زين كلتين دسغركم من كوين سمعنا نحي امنتي اتيكم ماتيو اتي قوام تايخونا له نيرتاز بال تاغداس ነገር حجاب زوان زل اذن مساجر مدرخات زياتن كمين علتن كمي كرا ያለው ሪኹም ሞዶ ቀዳመይ ትታ ካለ አንቶ ይቆስ እንጋልና ሙሉ ሰኸይደር መስለን ተወኪስኩም ዶዝ ብል ቶኔርኒ ማለሲ ገለ ፖለቲካ ውድባት ህዝባው ምንቅስቃሳት ደም ዝጎበርኦ ሓፈሻው ዝኾነ ቋማት አለው ቻርተርስ አለው ነዚህ ክትሪዎ ፈቲኩም ነርኩም ዶ ትብልያ ግን አይ ቲንክ መልስዋዩ ሰንጋል ሰምዖት ፀድሕ ነረ ተኻለይ ትሕቶይ ድሕሪ ናይ ደንበር መልእኽታትኩም ኩሉ ግዜ ኣብ ምንታይ ደድሃበ ነይሩ ኣብቲ ሕቶናይ ሰብአው መሰልን ናቱ ዴክላሬሽን ናይ ዩናይትድ ኔሽንስ ዴክላሬሽን ናይ ሂውማን ራይትስ ደድሃበ ነይሩ ሕጂ ካብ ዝምስጋርኩም ቁርብ ገሪምን ንዓይ ምክንያቱ እሳ ሰብአው መሰል ንምንታይ ደድሃበት ነይራ ነዚ መድረኽና
لدهابت نجر نيرنا اسكز ابزن سامعت ويتكا ودباتن زخي زلو هزباهم قصاصاتن سامع يخي حتى هذا حتى نجي حتى تبوكي قدامي حتى خلت مدرخ سجيركم بلو مالو سلامتا قال يتحتي عنويرو سنغال حزبي بدمص بليصا تقبلوه التي يقربوا الدبر حسب بيتو سنعه كما مالتي ابي حزبي نعمتها زمت خادركا مريصا بحال ወይ ካ ድምጽ ዝሃብናሉ ነገራት አይነበረን حسابنا حساب ተዋሂብና ሪክቶታትና ተዋሂብና ታቀንድ ሕተይ ስለምንታይ ነዚ ክልተ መድረኻት እዚ ሰጊርኩሞ ክትኮዱ ናብ ቁዋም በሃገር ደጋኹ ክርእ ዘሎ ቁዋም ኣብ ከምዚ ምስጋራትኩም ታገዳስ ነጥብ ኣብዚ ዋን እዚ ነዘን መሳገር መሳገር መድረኽ መን የምጾ ነዛ ስልጣና ባድነት ኣብ ዝኾነሉ ዋን መን ስልጣን ይሕዝ ይፈልጦ ነገር ይብልና ተኻለይቲ ታና ሃገራዊ ስኒት ኣብ ውሽጢ ሃገር ያካይድ ዘሎ ኮይና ዓይድ ስምዓን ንስኻትኩም ከመይ ትሪእዋ ይፈልጥኒ ናይ ሃገራዊ ስኒት ክብል ሰምዐ ዶክተር ሕጂ ዋዕላ ከነካይዲና እማመታት ካለና ንዑ ይብል ነይሩ ሃገራዊ ስኒት ሃገራዊ ዋዕላን ኣብ ውሽጢ ሃገር ኣትመሳገር መድረኽ ትግዚያዊ ስልጣን ከቆሞ ዘሎ ሃገራዊ ዋዕላ ከቆም ኣሎ ብኩሉ ዲሞክራሲያዊ ሓይልታትና ይተቃለስ ሓይልታትን ክቀውም ዘሎ ኣብ ውሽጢ ሃገር ምክንያቱ ኣብ ውሽጢ ዘሎ ሃገር ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ህዝቢ ክሳተፎ ስለ ዘሎ ነቲ ሃገራዊ ዋዕላ ስለዚ ነዚኣውን ሰጊርኩም ኣትኸዱልኩም ምክንያቱ ኣብ ደገ ናትና ሃገራዊ ስኒት ዋዕላ ከነካይድን نقلمت كبر حاو قرب بات حتى طمو قبل كلانهم انتن تاشبخون يروح على القرب حراي هذا ثانك يو اوكي تنحط تاعين باري سلمتاي يخم من دخلت مدرخاتنا مسجال سجيركم وقيدكم خلايت هاجراو على اب اوشت هاجر ديكون كايد زلو نزا هاجراو على زخونن هاجراو على عماماتهم نابزي أبت مصنعتكم كتلهم اللي فتنكم سلامنتا يغني لي نسانين تن تتاتين نيران دم بتقاومو خما يسرح اما مالونا يلكم نيركم كا انتايتي سرح الزقاومو حساب كندي كم خالق حيلتات صغروا زلكم مصنعتات قرروا له تغبرو يغني حرايتن تنحطتات نصرات النيران كلتا مدرخ سجيركم قابتي عبدن فرزكايدنايو نسبعو مسالات زملكت ناي دنبر مانيفستونا مسوطاناس بدحريو ناب زبصحكم كلتا مدرخات سجيركم تبليا تقدامي تحطو تن كلتا مدرخات اي سجرناينن يا حاتناتنا ملسي حصار ملسي كلتا مدرخات اي سجرنان نحنا درجة بدرجة مصنعتها كايدنا هاي تخاتاتل خلنا نقد خوين كامبر بدحريو ناي سبعو مسالات سلامنتاي نقالس علينا متكلاتنا خلنا نصر علينا إلنا اتن متكلات انصيرنا ينينا ناب حزب قريبا دو هو قريبا اب دنفر يزارب زلخو اب دنفر اب حزب اقربناين دمص بليقاونا كايدنالن حزبي تشحت اكيبو زنبره دغيفون ييله إذا خا ريكورد زخونه سلو زلو بزح زبعسنا ነገር زلو ابز اي مسلنن الفاي አረጋግጽና ግን ሽዑና ይደመር ማኒፌስቶና ውጪና እቲ አኼባን ሁሉ ክፉት ይነሩ ንኩሉ ህዝቢ ወክልደቱ ዝነበረን ዝብል ግን አይወክልን እዩ ንሕና ግን አረጋግጽና እዚ ክሰርሕ ከም ዝኽእል መብዛሕትኡ ህዝቢ ክድግፎ ከም ዝኽእል አረጋግጽና እቲ መስርሕ ከምኡ ጥራሕ ክኸይድ ዝኽእል ስለዚህ بدحر حج خاني ابتي ناي اوكلاند نغبر خاني اتسندون دغيمو خقربيو حزبون كالعي غزي خزتيلو يخيليو بخمزي اينا نطمو تزلنا انا بخمزي مرأخو تنكلته مدرخات سجلكم زبلكنا اي سجرنان نحنا تم مدرخات خيدا زلون مصنعتي كاب حدا مصنعتي بابيناي مصنعتي تخيد انتي كتصنعن انتي كقربنا لو زبل اب دنفر نتحزبون way forward دينا اقريبنا ينا اتو حزبي او زنبره خا تسامامي عليو
ልክዕዩ ብኸምኡ መሓዝ ነቲ ጉዳይ ጽቡቕ ኢሉና ብኸምኡ ከዓ ሒዝናዮ ስለዚ ዝሰገርናዮ ነገር የለን ስለዚ ብድሕሪኡ ኩነታት ሃገር ትግምግም ትጉጅለ ጌርና እዚ ደንበ ተቃውሞ ተበታቲኑ ስለዘሎ ከመይ ጌርና ሓይልና ነዚ ስርዓት እዚ ነውድቆ ክወድቕ ኣለዎ ስለዚ ከመይ ጌርና ነውድቆ እቶም ክንክተሎም ዝግባአና ኣገባባት ናይ ቃልሲ እንታዮም ትብል ከኣኒ ካልኣይቲ መጽናዕቲ ቀሪባ ዝሓለፈ ሰንበት ከኣኒ ዝሓለፈ ቀዳም ከኣኒ ኣብዚ ኣብ ፓልቶጉን ኣቕሪብናያ ነርና ስለዚ ሰነድ ኣለና ንዕኡ ዝምልከት ስለዚ ክንቃለሲና ኢልና መትከላትና መሰነፀርና ናይ ቃልሲ ኣገባብና እንታይ ክመስል ክኽእል ኣለዎ ዝያዳ ውፅኢታውን ኣድማዕን ክኸውን ዝብል ጉጅለ ዘጽናዓቶ መጽናዕቲ ሰነድ ከኣኒ ኣቕሪብና ኣለና እሳ ካልኣይቲ ምክንያቱ ክቃለስ እዮም ስበልካ መትከልካ መሰነፀርካ ብድሕሪኡ ከዓ ነቲ ጸላኢኻ ከመይ ጌርካ ትስዕሮ ከመይ ጌርካ ትዋዳደብ ንትብል ከኣኒ ኣቕሪብናያ ኢና ኣይነጠርናያን ነቲ ስርዓት ገምጊምናዮ ክእለ ኣለዎ ንብል ስለ ዘለና እንታይ ሸነኻት እዩ ክእረም ዘለዎ ኣነፂሩ መታን ከቕርበልና ደቂቕ ምርምር ከዓ ኣካይድና ኣዝዩ ሳይንሳዊ ኣብ ክውንነት ዝተመርኮሰ ገምጋም ከዓ ኣካይድና ንሱ እውን ሓንቲ ሰነድ ምልእትላትና ቅድሚ 2 ሰሙን ከኣነ ኣብዚ ኣቕሪብናዮ ነርና ስለዚ እቲ ስርዓት ናይ ውድቕ ምዃኑ ክልወጥ ከም ዘለዎ እቶም ክልወጡ ዘለዎም ከዓይኖት እዮም ከመይ ዓይነት ለውጢ ከዓ ዘድልዮም ጽገናዊ ለውጢ ዲስ ዋላ ሱር ነቀላዊ ዝብል ብደቂቕ ኣቕሪብናዮ ኣለና ስለዚ ኣይተኸታተልካናን ማለት ይምበር ኣብኡሎ ስለዚ እዚኣ ከዓ ታሳልሰይቲ ሰነድናያ እቲ ስርዓት ክቕየር ኣለዎ ካብልካ ከመይ ጌርና ነቲ ስርዓት ተቃሊስና ነውድቆ ዝብል እማሙን ካብ ኣቕረብና ኣብ መወዳእታ ትመጽእ እሞት ስርዓት ምስ ኣለና ይኸ ከመይ ጌርና ኩሉና ንሰማማዓሉ ሓደ መሰጋገሪ ስርዓት ይህልወና ዝብል ናይ ሓባር መራዳድእ ነጥብታት ከኣኒ ሕጂ ኣቐሚጥና ኣለና ስለዚ ዝተሰግረ ዘሎ ኣይመስለንን ንሰለስቲኡ መድረኽ ኢና ይጽናዮ ናይ ሎሚ ጽባሕ ናይ ድሕሪ ጽባሕ ንሰን ጥራሕና ክንገልጽ ንኽእል ተገሊጸና ኣለዋ ይብል ጉባኤ ክንገብር ኢና ንዝብልሲ ሃገራዊ ስኒት ንፈጥር ኣለና ሃገራዊ ስኒት እቶም ኣብ ደገ ዘለና ኣብ ዝሓሸ ኩነታት ስለ ዘለና ካብቲ ኣብ ውሽጡ ዘሎ ዝገደደ ተባታቲናን ተዘርዚርናን ዘለና ከዓ እቶም ኣብ ደገ ዘለና ኢና ስለዚ እቲ ሃገራዊ ስኒት ካብ ናብ ውሽጡ ዘሎ ናብ ደገ ዘሎ ዝያዳ ይምልከቶ ኮይኑ ንዓይስማዓኒ ናተይ ገምጋም እዩ ብዙሓት ከም ሰማማዕሉ እውን ኣይጠራጥርን ምክንያቱ ንሕና ኢና ተበቲና ዘለና ኣብ ውሽጡ ዘሎ ህዝቢ ተስፋ ቁሪፅና ዘለና ንሕና ኢና ኣትሪዱ ነቲ ስርዓት ተቃሊሱ ክፅውን ንሕና ኢና ተስፋ ከሊእናያ ዘለና ዶክተር ገብረ ብዙሕ ግዜ እንታይ ይብል ጸላእቲ ናይ ህዝቢ ኤርትራ መን እዮም ንዝብል እቲ ስርዓት ጥራሕ ኣይኮነን ንሕና እቶም ደበ ተቃውሞውን ንባዕልና ጸላእቲ ናይ ህዝቢ ኤርትራ ኮይንና ኢና ዘለና ብሰዓት እዚ ኢሉ የቐምጣ እንታይ ክብል ይደሊ ዘሎ እቲ ስርዓት ኣብ ሕማቕና እዩ ዝነብር ዘሎ ንሕና ኢና ድኹማት ኮይንና ነቲ ስርዓት ትንፋስ ሂብናዮ ዘለና ንምባል እዩ ስለዚ ክንእረም ዘለና እቲ ስርዓት ቅድሚ ምልዋጥና ንሕና ኢና ክንልወጥ ዘለና ንሕና ኢና ኣብ ጉጉይ መንገዲ ዘለና ስለዚ ሃገራዊ ስኒት ዘድልየና ካብቲ ኣብ ውሽጡ ዘሎ ኣቐዲሙ ቅድም ቀዳድም ንሕና ዘለና ብክልተ ምክንያታት ዝያዳ ኣብ ሕማቕ ኩነታት ዘለና ንሕና ኢና ካብቲ ህዝብና ንላዕሊ ካብቲ ኣብ ውሽጡ ዘሎ ኣብ ውሽጡ ብዙሕ ፍልልይ ኣይትርእን ኢኻ ኣብ ደገ ግን ዘየላ ዓይነት ፍልልይ የለን ስለዚ ንሕና ኣተሓሳስባና ክነፅብብ ሃገራዊ ስኒት ክንፈጥር ንሕና ይግባአና ብኻልኣይ እቲ ኣብ ውሽጡ ዘሎ ክማያየጥ ኣይክእልን እዩ ንሕና ብተዛማዲ ኣብ ዝሓሸ ኩነታት ኣለና ከነንብብ ተመኩሮታት ናይ ዓለም ክንፈልጥ ንሕና ዝሓሸ ዕድል ኣለና ስለዚ ዝሓሸ ዕድል ዘለዎ ንሃገርን ህዝብን ኢሉ ተጣራሚፉ ንሃገርን ህዝብን ዘርብሕ እማመ ከቕርብ እቲ ዝሓሸ ኣማራፂ እዩ ስለዚ ንዓኣ ከዓ ንሕና ከኣኒ ንደፍኣላ ኣለና ስለዚ ሃገራዊ ስኒት እቲ ሃገራዊ ጉባኤ ቅድምን ድዕሊ ኩሉን ነዞም ኣብ ደገ ዘለና ትምልከተና ንሕና እንተደኣ ሃገራዊ ስኒት ፈጢርና ንሕና ናይ ሓባር መረዳእታ እንተደኣ ፈጢርና ንሕና ኣብ ሓደ እንተደኣ ሰሚርና ኣብ መወዳእታ ነቲ ህዝብና ኣብ ዘለውን እዚ እማመ ዝሒዝናሉ ኣብ ንኸይደሉ ሰዓት ሽዑ እውን ካልኣይቲ ሃገራዊ ጉባኤ ክትግበር ትኽእል እያ ፀገም የለን ህዝብና ከዓኒ ኣብ ዝተማልአ ሓበሬታ ምርኩስ ገይሩ ንዕኡ የዋጣኒ ዝብሎ ምርጫታት ክመርፅ ኣብ ዝሓፀረ ግዜ ምርጫታት ክመርፅ ፈጥረሉ ስለዚ ነዚ ኣይና ንሰርሕ ዘለና
اتا حنت زلعلكا نطبلا تا حنت زلعلكا نطبي اتي سرعه مستلوط اسي من كم زلوطو اينفلطنينا زبلكا حقها من كم زلوطو اينفلطنينا نحنا كنلوطو لنا يناينا نصعر ካልኦት ክልውጡና ኢና ንጽዕር እንተዳ ኮይና ኣይንቃለስን ኢና ዘለና ማለት እዩ ናይ ድኹማት ኢና ካልኦት ክገብሮ ነዚ ስርዓት እዚ ካልኦት ክልውጦ የሚልና ንሓስብ እንተዳ ኮይና ንህዝብን ንሃገርን ዝጠቅም ነገር እውን ከነፍር ንኽእል ኣይመስለንን ድኹማትን ፈርሓትን ኢና ስለዚ ንሕና ነቲ ስርዓት ባዕልና ኢና ንልውጦ ንህዝብና ንሃገርናን ዝጠቅም ነገር ከኣኒ ሒዝና ናብ ሃገርና ክንኣቱ ኢና ኢልና ተበጊስና ኣለና እዚ መንፈስ እዚ ጥራሕ እዩ ከዓ ክዕውተና ዝኽእል ስለዚህ نحنا بخمس منفس كيدنا لنا ካልኦት ክልውጡልና ይንጽበን نحنا ክንልውጦ ንደሊ እዚ ኮይኑ ግን ኣብ ውሽጡ ዘለውን ኣካልና እንዲም نحنا ኣካሎም ኢና ኣምሳሎም ኢና ንሳቶም ከዓ ኣካልና እዮም ቀዲሞምና እንተለዊጦም ኸ نحنا ዝተራዳዳእናሉ ነገር ኣሎ ስለዚህ ንዕኡ ክትግበር ኣለዎ ኢልና ምስ ህዝብና ኮይና ጻውጥ ክንገብር ኢና ኣብ ሱዳን ንሪኦ ዘለና እዚ እዩ ኣብ ሱዳን ልክዕ ከምታ ዝበልካያ نعمدن خلت عمد جزي هابوني لنيرو توتهدراو تعلوا زغبره اموداتا حزب السودان جن اندحنا نعخا تنفاس هيرناكا اندغنا حال ملكي كنفطرينا جزي خنبكا يبلنان جزي عين هبكانينا رد عين زيلكانينا سلطاننا حزبيو نا حزب طرح اركب يلومو ازينا تماهيرنا حب سوداناويان احواتنا نحنا خالو من تداسنيت هاغراو سنيت فطيرنا انت خونه بعلنا تقاليسنا نتسرعت نودق انت حاميقنا خاني ካልኦት انت دقا الجسمو مسؤول كوينا سلطاننا حزبيو بزي وحل حدر ناب سلطان ناب حزب اركبو نبلوم سلازنا حزب توكلت مريصهم شعو سلطانهم حزبي خچبط علو سلطانو ازي مرداتنا ካብዚ ዝተፈለየ ሰነዳት ዘቕረባ ውድባት ኣለዋዶ ወይ ሓዋፍ ናይ ስልጣን ንሕና نحن سلطان حزنا إلى زقربا ودباتهم كم زلوا فلت سندن رئي يرلقو خوبيل كاخد دقف تخيلي خا إذا خالق توادار حساباتيو أنا ودقي عيبلوني توادار حساباتيو معرة نتناتنا نافذ بخقرب خيليو بدن بغير كعدالو نافذ بي خمس قرب قبره أبتا حقراو وعلا أنا نحن عدل كنبا كان خلينا نعخا يخون እቶም ከም ኢሎም ዝኣምኑ ውድባት እንተዳልዮም ኮይኖም ዝዓድል እዚ ኣኽን ህብ ንኽእሊና እዚ ተወዳዳሪ ሓሳባት እዩ ኣብ ኦክላንድ ምርጫ ንህዝቢ ይግደፍ ህዝቢ ዝመረፆ ከዓ ሽዑ ኣብ መወዳእታ ግን ንሕና ንስኻን ከዓኒ ርዕና ክንቅበሎ ክንክእል ኣለና ዝብል መረዳእታ ኣለኒ ስለዚ ብከምዚኣ ክውድአን ነተን ሕቶታትካ اوكي ثانك يو اسكي كستاحن قبر تات بزي عرفتي سلازي قصلنا قال 4-5 حتات دخن قبل وي ابريغادو لو لاست ايبيك نومي الله اي ثينك تدي تغاغي ما جايشنا نوح ساعات حزنا بزي عرفتي اتس فيري لونج تايم كاب نبور وصاي خدنا لنا امان نحنا كاب نبور وصاي ناب نبور كنملس ترئست انجم سنبب كوسي ناب نبور قلم سبالة ترئستي ناب نبور بانعنا عسانا رحنا فهنقب كورات حوات اقايش ابزي قفا بلنا نحضرو ما يكون عديمنا اتليست كاب سلسته ساعات من العالي بروفيشنال يكون نسرح هو سوري يتكم تحت تقول لهم حجة عرات تساقكم كيتون رينبو الغادو رينبو هو دحري ايبي نومي كفانومي اقايش كورات حوات نايحطون ملسنج ستايل استعبوا رينبو عن شو حتى ريد اوف يدلك صموق እንዳበልኩም رئيتو يتحوسوا دغه نتيجه ونقصنا هنقول اوكي اول سلام مساء الخير ولا صباح الخير كنقول لنا يغني لي حين من اسي ويغني لنا قاشانا سانغال وإلسا ودكتور إبراهيم سراج أول بخمس سنكم أنا حنتخف مسجاني أب مصنعتم ما نزح الشيء مخنياتو
انت نعك بزح تستاي سلا تقبر يجن ها اوبجكتيف ويكاني سبجكتيف مصنع تخمن له بايس كمان ايسان حاجه غزي ازخن خينا انا حادي حنت كومنت قالتني وس دحريك حتى متاساسره مستناي مريت مالتيو حنت اول انتي تقولوا نيركم نحن خملس اي مسلنن ايل سيلن يرا خملس اي مسلنن لكن حسابنا نهزب خنهبينا و ناي هجر كداي سلا زخنا إلكم بقى مسأخاني ناي مهوراتيو زبهال ناتكم مشو ناي مهورات ويك مصنعت زقبر خم مهوراتكم تقربوا نفسكم كم خاب قربكم نولج تمرتب على ما نولج باوريو بقى ممكن ولا في زي أكل كمان أنت زي خدكم حسابكم قبل كذا تباور على يعني بقى أبزي أن إزي أن إشتي كومنتيا ملسايد ليان لكن ناتي ريتا يا بانو تباور اوريد الله خم اسلز تسمعكم اتقبر لهم و مسحلنا تبيلو مالتي ابز حجي الناس لهم ويك خيت ردوني anyways حنتي اول حتى زد لكم انتيا اذا مصنعت مسغبركم ويك افتفل ما انا سميعيه زنبركو حدا حونا زرد ان مساكم سسرح مساكم تحبابر اللي هو مصنعته تقبر لكم دحرين حزب خو تركبوه بقى انا انتي مسلني نيرو نابن اصنعكم تريزال تسناتكم نت زقاله زل اوريدي تسريعو نعو كتركبوه وكومنت تسناتو خو بنابو وحزب كمان كل خزر كله حزب دما كم زحجت بلو زلكم دما كساتفو بقى حجته حزب ذاته يتمثل كم زتهم تسريعهم زلو دم بتقامه كانه اكلنا حزب يكونون كم يسمعنا لانه كم تسمعوا تقرينيا كمان شويه سلازه حصلنا الرموننا بزي كال اي دماني اذن ابنت اب نبور كملس زبهل نبور كنبل كلنا ايناي از غزينا اساياس ولا زي خب دهزنا صنت تباهيل زل غزي دي ولا حتى فتني قدم كمان كملس لانه كل غزي خم حق عند ابا ويكات كاستمر له كم زحشه بزح اينا صبق نزاربلو ابزي سدت زلنا مع ان السو كمان بزح قدلتات الله مغازات التهزب وبحلفي بحجز ولا زلو وحج من اسايا زلو تجنريشن ذا عبي خيكونه از حج زلو نعو يا تمصايت ارترا بقى حزبي يغيري حبرتسب يغيري ولا مريت كمان يغيري طبعا بقى ازي يقبل ودا يلكم تحسبوا انا من تاين ابنت حنت خفت نطبخينا الليو دحرا بحتنا مريت كم اب افريقيا زلنا خم دم حدا اجراريان سوسايتي اب افريقيا حتنا مريت عبي ونحن حنتي عباي إن شاء الله تنا مسني سدتني العيلكم منيركم لأنه مريتهم زت وسده قلنا عامتها درجة 4 عامتها بيرترا زي تملس الله نبلا لنا جن كأتي وسيدهم زلوا خمانة بيرتراويان يوم التيوم وسيدهم زلوا كل جزء سبعي كاتعني خمي جيرنا خنحتقوم دخن بال ولا خمي جير سب كرد أمي إذا أقول جزء نبلنا بنت كمل سألوهم لكن كل افتخمي غيرنا زياد حراي تاعين السولوشن اللي ننع ابزحين زاربنينا وانا يصبنا يرابزن مصنعتناتكم ريزالتنا انتي افتي جروب ديسكشنز زغبركم ما يكون ولا فت ديتاناتكم اذا عينت نغات زدياس غيركم دو انت غيركم كانت عينت ريزالت رخيبكم وخمي غير خم انت عينت حسابات كتبونا انا بزت خلت تبل حتى ناتي مالتي بحلف حتى نايمه هو ترديكمني انت زي ترداكم نخدق ما يخيله و يغني لي اوكي كملس دو سنغال اوكي نزيا حفتنا مجمريا يغني لنا سل دمسكنتنا تا قداميت حتى انتعت بالنيرا انا مساخم مسارحتي سب زعللنسي نصنع علنا مسبلني اصنعكم وينتم دقالسو دلو ناي بوليتيكا بارتيتات مالتا يمسلني وينعهم كتهبوا ويكا كم دحجي تغبروا دلهم ناب حزبي كتقربوا يله كويني تسمعني دحرايكا نتم تقاومتسي منالبات ترمنت خلي غيب جيغان حدا ترديا دارغا كم زي لو يخم قصيكم مسلني
تبل يا نيرا نايدي عمل سين تايا نحنا دكتور أبزي بس كرم شوية انتاي خمسة كم عين حاد عينة فاكشن كنت مسرت تمسلو كافت زربا وبقدمي كمان شوية بتات كابني دكتور قبل سنة يعني حطوا ترى بليس رينبو حطوا اندحراب حطوا زي كونه كومنت كتعن مساقاي شايف قدم كومنت ابنا كومنت جزي لنا حطوا تلقى تخونه نعود دايركت زي كونه اب كتاب مس اقايش يقول استاذ دكتور ابراهيم اوكي سلازي نحرد عب صبو تردي يالله انت عاتب نحنا ازي مصنعت ازي كنقبر نكلنا نخل حزب ኤርትራ ኢልና ኢና ጌርናዮ ብፍላይ ኣብ ኤርትራ ደለው ብፍላይ ንተቃወምቲ ብፍላይ ንሲቪክ ኦርጋናይዜሽን ብፍላይ ኣብቲ ውድብ ደየለው ሰባት ተባሂሉ ይኮነ እንተገይሩ ንኹሉ ህዝቢ ኤርትራ ኢልና ኢና ጌርናዮ ከም ቀዳመይቲ ክፋልካ ንሕና እዚኣ እማመ ኣቅሪብናያ ድሕሪኡ ኣብ ዕለት 5 ካ ሰባት ተዓዲሞም ካ ዝያዳ ከብሉ ላይም ኢልና ክዛረቡ ላይም ኣብቲ ዕድመቲ ዝኾነ ሰብ መፅዩ ክናቀሽ ይኽእሊ ማለት እዩ ነቶም ተቃወምቲ ፓርቲታት ደረሳዕኩሞም ትመስሉ ትብል ላላ ኣይረሳዕናየምን ምክንያቱ እንታይልና እማመናትና ግዝያዊ መንግስቲ እቲ መሰጋገር መንግስቲ ናይ ኤርትራ ብ3 ዓመት ይኹን ድበልናዮ ሲ በዓል መን እዮም ክሳተፍዎ ዘለዎም ንዝብል ሕቶ ክልተ ነገር ኣቅሪብና ኢልና ኣነ ደጊመያ ኤልሳ ደጊማታ ሰንጋ ደጊምዋ እንታይልና ሓደ ኣውሽቲ ዓዲ ዘሎ ሰብ በባውራጁ ክመርጽ በት ሓደ ወገንካ ኣብ ደገ ዘሎ ሰብካ ናቱ ክመርጽ ወይ ካቶም ሲቪክ ኦርጋናይዜሽን ፖለቲካል ፓርቲ ካ ናቶም መሪጾም ክሳተፉ ትብል ስለዚ ክልተ ሓሳብ ኢና ሒዝና ከይድና ዘለና ማለት እዩ ስለዚ ነቲ ተቃዋማይ ፓርቲ ፈጺምና ኣይረሳዕናዮን ክንርስዖ ካ ኣይንኽእልን ኢና ምክንያቱ ኣብ ቃልሲ እጃሙ ዝገበረ ስለ ዝኾነ ንሕና ኣይኮነን ማንም ሰብ ክርስዖ ዝኽእል ኣይኮነን ማለት እዩ ስለዚ ከም ሓሳብ ቀሪበኔን ክሳተፉ ካ ሓንቲ ሕቶ ክሳያ ነይራ ካልኣይቲ ኢልኪ እዚ ናብ ንቡር ምምላስ ክትብሉ ከለኹም ሲ ድሕሪ ኢሳያስ ዝተገበረ ጥራይ ዲ ወላ ቅድሚ ኢሳያስ ዝተገበረ እውን ኣብ ግምት ኣሎ እዩ ካልእ ናይ መሬት ሕቶ ክትሓቱ ከለኹም ናይ ረፊጆ ክትሓቱ ከለኹም ሲ ነቲ ድመፅእ ጀነሬሽን ከ ኣይትሓስቡሉን ኢኹም ወይ ካብ ዛዕባ እቲ ድመፅእ ጀነሬሽን ከ እንታይ ትሓስቡ ምክንያቱ ናይ መሬት ባይቶ ናይ ባይቶ ለመለ ናይ ቦታትና ገለመለኩም ስለተዛረቡ ዘለኹም ያ ትብል ዘላ እዚኣ ታሽሙናትና ምናልባት ግዜ ረኺብና ብዝርዝር ኣይገለጽናያን ንኸውን እምበር ናብ ህዝቢ ምስ ተዘርግሐት ዝርዝራ ምስርኣኽያ ንኩሉ ሰብ እያ ተገልግል ንመናእሰያት ተገልግል ናይ ዞም ዝመፅእ ጀነሬሽን ተገልግል ነቲ ናይ ቀደም ዝተገበረ ሽግራት ትመሚ ነዚ ሕጂ ዘሎ ሽግር ትመሚ ነዚ ኢሳያስ ደምፅኦ ሽግር ትመሚ ነዚ ደገ ዘሎ ህዝቢ ትመሚ ነቶም ብዛዕባ ስደተኛታት ትዛረብ ብዛዕባ ኤርትራ እንታይ ክትከውን ፊቸር ትዛረብ ስለዚ እንተሎቶ ፊቸር ናይ ፊቸር ጀነሬሽን ትብዮም ዘለኺ ኣብዚ ጉዳይ ናትና እትዋት እዮም ሳልሰይቲ ኢልኪ ንምሳሌ ናይ መሬት ካብ ተዛረብኩም ሲ መሬቶም ተወሰዶም ኣለዎም ኢልኩም እሞዞም ሕጂ ኣብቲ ተወሰዶም መሬት ደለዉ ኸ ከነልግሶም ማለት ድዩ ኢልኪ ንሕና እንታይ ኢና ኢልና ናይ መሬት ኮሚሽን ትቐውሙ እሞ ከም ኦብጀክቲቭ ከዓ ኣቐሚጥና ኣላ ነጥብታት እሱ ከዓ እንታይ እዩ ቅድሚ ሕጂ መሬቶም ተወሰዱ ሰባት ኣለዉ እንታይ ክኸውን ኣለዎ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ተወሰደሎ እንታይ ክኸውን ኣለዎ ሕጂ እዚ ስርዓት እዚ ኣብ ሙሉእ ኤርትራ ናይ መሬት ሽግራት ገይሩ ዘሎ እንታይ ክገብር ኣሎ መፅናዕቲ ኣቕርብልና ኢና ኢልና ከተቐርብታ ኮሚሽን ኢና ኢልና ሰንጋልካ 2-3 ግዜ ዝደግማ ዘረባ ኣላ ንሕና ኣብቲ ቴክኒካሊቲ ኣይኣተናን ቴክኒካሊቲ ማለት እዚኦም ካብ መሬቶም ተወሲዶም ዘለዉ በዓል መን እዮም ኣስማት መንን እዮም ከቦትኦም ኮፍ ኢሎም ዘለዉ ነዞም ኮፍ ኢሎም ዘለዉ ከመይ ጌርና ኢና ክነልግሶ መን ይኸልግሶም ዝብል ቴክኒካሊ እሱ ከዓ ንመንገዲ ይፍናላ ነታ ናይ መሬት ኮሚሽን ዘለዋ እሳ ዝሓሸ እዩ ዝበለቶ ክትነግረና ኢና ንብል ዘለና ስለዚ እቲ ስኽትሓትዮ ዘለኺ ናይ ቴክኒክ ሕቶ ስለ ዝኾነ እዛ ኮሚቲ ናትና ናይ ቴክኒክ ሕቶ ኣይተዛረበትን ብዓብዩ እቲ ክኸውን ዘለዎ 4 ዶክመንት ብዛዕባ ተዛሪባ እሞ የቐኒየላ ኣይሆፕ መሊሰል ክኸውን
اوكي زي تملسه جلز ترفت له عدل كبا رينبو ترسع له خاب تحطتاتك قال ترسعت له من الكتاب انت زي اللي خنسجلك كي تملسه خون تصابر حنت الله حيل من الشيء استدمان من تاي كموان ناي توسدت نزحته تاني كوميشن من تاب ناي كوميشن تراك استاخينا افتنا تنقرب نيرو دكتع انت نيرو خمين نيرو ابزئاء بحرفي افتم حجيت ما جمرت انا كذا حتى كذا كمان بقول دكتور كمل سلا نحن نزخون سب كتبرحالو دخول سبات اندحر تاكيبهم بزعبه حدا غداي كزاربو كلو بزح نغرات يم تزاربو اما مጨረሻ اورقت زاتو ግን እቲ ተሰማምዑ ልምበር እቲ ዝተዛራረቡሉ ይኮነን ሕጂ ንምሳሌ ብዛዕባ ናይ ጉዳይ መሬት ክትዛረቡ እንከለኹም ተዛራሪብኩም ግን መሊ ተዛሪብናው መኒ ዝተወሰዶ ኣብ ግዜ ኢሳያስ ተወሰደ ዲዩ ኣብ ግዜ ጀብሃ ዝተወሰደ ኣብ ግዜ ጀብሃ ወይ ግዜ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተወሰደ ዲዩ ኣብ ግዜ ኢትዮጵያ ዲዩ ኣብ ገለዲልና ብዙሕ ኢና ንዛረብ እቶም ኣብኡ ዘለዉ ኸ መኒ ክወስዶም መኒ ከብሎም ኢልካ ትዛራረብ ኢኻ ከም ዝርራ ኣብ መጨረሻ ግን ዓላማ ናይ ዛናትና ኣብ ቴክኒካሊቲ ክትዛረብ ደይኮነትሲ ኣብ ትቐንዲ መሪሕ ዝኾነ ነገራት ኣብኡ ክትዛረብ ያ ወሲና ስለዚ ዲስካስ ምስ ገበርና ኣብ መጨረሻ ናይ መሬት ኮሚሽን ትመስረት እሞ እታ ናይ ኮሚሽን መሬት እዚ ኩሉ ሕጂ ንሕና ንዛረቦ ዘለና ካልኦት ሰባቱ ዝዛረቦን ኩል መርሚራ ጉዳይ መሬት ኣብ መዕለቢኡ ክትብፅሖ ኢልና ሓንስምምዕ ጌርና ካልኣይቲ ጉዳይ መሬት እስክትሓት ለኽ ንምሳሌ ናይ እከለ መን ይወሲድዎ ኣብ ናይ እከለ መሬት መን ይኸፊሉ ዘሎ ትብል ዘለኽ ንምሳሌ ናይ ሓደ ወገን ጥራይ ትምልከት እያ ኣብ ገሊኡ መሬት ተወሰደሎ መንግስቲ ዝወሰዶ ውልቀ ሰብ ዘይወሰዶ ስለዚ ኣብ ታሽሙ ኣይ ኣተናን መን ይወሲዱ ኣበይ ዘሎ እቲ ኸ መሰሉ ዲ ኣይ መሰሉ ዲ ትብል ክልተ ባሻገር እንታይ ኩልራ ኣብ ዝኾነ ፓርቲ ናይ ኤርትራ ክነብር መሰሉ ይኽእልና ስለዚ ብሓቢዩ መልክዕ ጌርና ኢና ርኢና ከም ሓሳብ ወተዛራሪብናሉ ኣብ መጨረሻ ግን እቲ ተሰማማዕናሉ ዳይና ንነግረኩም ንዓኹም እምበር እቲ ተዘራረብናሉ ይኮነን ምክንያቱ ታገዳሲት እታ ናይ መጨረሻ ተሰማማዕናላ ወረቐት ያ እምበር ብዕላል ድዕለልካዮ ኣብቲ ንቃሽ ደእትካዮ ተዛረብካሉ ኩሉ ኣብ ወረቐት ፅሒፍካ ትሰዶን ኢኻ እቲ ተሰማማዕካሉ ጥራሕኻ ወረቐት ፅሕፎ ስለዚ እዛ ተሰማማዕናለኻ እዛ ብዛ ወረቐት ፅሒፍናያ ዘለና ኢና ኣብ ቴክኒካሊቲ ውሽጢ ኣቲና ኣብ ተዘራሪብና ክንከውን ንኽእል ግሩፖ ኣብ ግን ኣየተናዮን ኣብዚኣ ነጥብ እዚኣ ኢና ተሰማሚዕና ኢልና ባይዘወይ ከይርስዓኻ ዝዓበየ ተዘራርብናላ እንታይ ጉዳይ መሬት ንሙሉእ ህዝቢ ኤርትራ ዝትንክፍ ጉዳይ እዩ ስለዚ ተሃዊኽካ ከምዚ ይኹን ምባል ማለት ነቲ ሙሉእ ህዝቢ ኤርትራ ዲስተርብ ምርባሽ ማለት እዩ ንሕና ኸ ካብ ዘይንቡር ኣካይዳ ናብ ንቡር ይመለስ ኢልና እናተቃለስና ከለና ባዕልና ክግበር ዘይግብኦ ኣብዚ ሰዓት እዚ ክዝረበሉ ዘይግብኦ ነገር ተዛሪብና ነቲ መጻኢ ናትና ወይ ነቲ መጻና ኤርትራ ኸ ክንርብሾ ኣይንደልን ኢና ስለዚ እሱ ግምት ኣቲና ኢና ኸ እታ ናይ መሬት ኮሚሽን ቀስ ኢላ ርጊ ኢላ ኩነታት ታሪኣ ባዕላ ናይ ሓዋሩ መፍትሒ ትግበረልና ዝበልኩ የቐኒየለይ ንሕቶኺ ቴንክ ዩ اوكي ثانك يو guys ثانك يو حتتي كنقصل دينا اي ثينك فقر هاجر على هذا فقر هاجر والله بنجاهم تاريتو نايريتون لبوان مدب سلازلنا دحر جايش دحر حتوتات نشعوش نحالكم عمتوهم قالجركم عمتو ابحتو كستاي بول فوكس ثانك يو اوكي تم عدماتكم قاعد محمد صاحون تحصر عبيله بقدامነት ኣብቲ ናይ ኣውራጃ በመግዛእቲ ዝሃቡና ዝበሃል ዘረባታት ኣሎሞኒ እንኳን ንፅር ስለ ዘይኮነ ምሁራት ናይ ካርታ ናይ ኤርትራ ዘጽንዑ ኣመጻጻ ናይ ህዝቢ ዘጽንዑ ሲ ምሁራት ኣለውና ብዙሓት ኤርትራውያን ንዕኦም ኣያማኽርኩም እንዲኹም ኮንኩም ካልኣይ ከኣኒ 10 ግዜ ዝመጽእ ኣብ ዝኾነ ይኹን ሕቶ እዘን ውድባት እዩ ውድባት ህዝቢ ኤርትራ ደይኮኑን ከም ህዝቢ ኤርትራ ኮይኖም ሲ قبت زبادة حتى ملس خدوه زي تفتنو كم حزب إرترا خوينهم نخاتو زي فتن من تايو قال ابتنا مدة حتى خاني ناهيك دف كل نجار كتصف عيد لي الناني نحبها الكوينو
ኣብዚ ሕጂ ሰዓት ዘፍረቶ ኤርትራ ህግደፍ ጥራሕ እዩ ዝሰርሑ ዘለውን ብዙሓት ህግደፋት ኣለው ሕጂ እዚኦም ኣብቲ ክሳይስ ኣብቲ ተሳት ኣብቲ ኣብ ምርጫ ክሳተፉ የብሎም እንድሕር ደኣ ንብል ኮይናሲ ብኸመይ ጌርና ኢና ሞ ነዞም ህግደፍ ክንፈልዮም ወይንስ እቶም ምስ ኢሳያስን ዘሎ ሚኒስተራት ጥራሕን ክሳተፉ ዘይፍቀደሎም ንምንታይ ኣብ ህግደፍ ዝነበሩ ብዙሓት ሚኒስተራት ኣብ ወፃእ ኣለዉ ኣብዚ ሕጂ ሰዓት ኢሳያስ ክሕተት ከለውስ ንሳቶም ነይሮም ኣብቲ ቃልሲ ሕተሎም ናቶም ኣብቲ ምርጫ ምስ ኣተው ኣብ ክሳኽ ቀርቡ ይኽእሉን እዮም ወይንስ መጀመርያ ናቶም ነገር ተጻሪኡ ባይቶ ክእቶ ክምረጽ ኮይንስ ንህግደፍ ከመይ ጌርና ኢና ክንከላኸሎ ክንኽእል እዚ መጻዕቲ ዶ ተገይሩሉ ንሕና ህግደፍ ኣይነእትዎም ጋ ሽሞም ቀይሮም ከም ዝኣትው ፍሉጥ እዩ ከምዘን ዓዲ ንሪኦ ዘለና ካልኣይ እውን ንመወዳእታ ሕቶ ወኪል ናትኩም ኣብ ሙሉእ ዓለም ኣለኩም ዶ ወኪላት ናትኩም እንድሕር ኣለውኹም ንሳቶም ንህዝቢ ጠርኒፎም እዚ ብውድበ ይውድብካ ዝበሃል ግልፂ ዝነበርኩ ካባይ ጀሚርካ ንሶም ድሕር ዳኣ ወኪል ጌርኩሞም ህዝቢ ከም ዘይመፅእ ካባይ ጀሚርካ ፍሉጥ እዩ ኣለው ዶ ንዓኹም ዝውክሉ ነዚ ነገር እዚ ክብልና ክንመያየጠሉ ብሓደ ብክልተ መዓልቲ ናይ ቅዋም ነገር ስለ ዘይከውን ይቐኒለይ Okay, thank you. Agaishna Mike. Sengal Nabaha. أنسى سنقال الكمبيوتر تسمعوا لنا هذا الله. هاي إذا استزعم عبيو ህዝብና ኣብ ከምዚ ዘለዎ ኩነታት ናብ ንቡር ክምለስ ኢና ንብል ዘለና ኣዝዩ ዓበይቲ ሃገራዊ ኣጀታት ጉዳያት ኢና ንልዕል ዘለና ስለዚ ናብ ደቀቕቲ ነገር እንተዘይንምለስ ብዛዕባ ግለሰባት ትሕቲ ሃገር እዮም እምበር ልዕሊ ሃገር ኣይኮኑን ግለሰባት ካባይ ጀሚርካ ትሕቲ ሃገራዊ ጉዳይ እዮም ዓብይ ሃገራዊ ፀገም እዩ ዘለና ስለዚ ንግለሰባት በጃኻትኩም ኣብ ግምት ከየተና ንዛረብ إذا عبيت هجرة وتجمعتنا خمس جرام يفتحوا أبز بالطرح أتوكلنا أنت نزارب زحاشن وكنا كوين سمعني. سلازي زي تقدميتي نانتيا. سلازي أنا حاجة تمليسة بزعبا والدباتن بزعبا والكسباتن كزارب أيدلني معناته مستحزنا يزلنا أرستسي أزو زي كيديو. سلازي كلنا نبعريات ملكتنا زعد زي أينا ولا تخبدل زنحي تتبدلوا زتودبه زي تودبه إذا هاجر زي أنا كلنا بمعريات بتصحنا سلازي كله أبز هاجر زي إجام كله ويو مسبلنا تودا بدحريو قبر مريم ولد مريم قدملن داب الناس أين أتونينا سلازي بهم عندهم رد أيه سلازي أنا بخمسي أمر أخوة عنتوي انتايلنا قبن زفت أمو عبو قبن زفت أمو انت دا اليوم كوينهم كأني كحطوتو يوم سلازي اتمسرح نعقم هيك ملكتنيو وحدات يوم زياتهم قن عبدق زلو خلو يخلو او وشت زلو يخونو شعو ختصارن ديو حجي ابزي تتصاري قداي كستو خمزي كستو نصوح هيكونن كبل هيكليني سلازي بخمقو نرد ايا كلنا سلازي انتاينا نبل زلنا خاباي جميركا كويلا عنتوي خاباي جميركا عبدق زلو يخون او وشت زلو كله زبدل انت اخوينو بت مسرح كحلفيو سلازم نقدفا سلطان ناي حزبيو حزبخ اخساتف الله انت قايلنا سلطان ناي حزبيو مسبلنا نخلو بمعري ملكته نخلو بمعري ملكته نعاي زياده ملكتن زبل سب انت الله خوينو يغاغ خمزلو راح يزرداني انا معري حزبيه كم حزبي زملكتني يلو حسب خلال نحنا اتم مصنعت غيرنا زلنا اتم زقالوس زلو كلهم نهزبن نهاجرن إلهم يوم زقالوس زلو سلطان نوانو حزب خراكوب يوم زقالوس زلو إلنا انت تبقسنا طرح زحاشه زخون سلازي كلنا بخم نبقس نقالس زلنا نهزبن نهاجرن إلنا إنا امسايا حلفا أين دلنينا أين تصبنينا إلنا أنت تبقيسنا طرحينا قنوع حسابات كنوصل نخير سلازي أنا بخمسة راح نبقس مبالكو قاو اتي دقاقتو قدايات جن حجي
انت زي ملسنا حايش مغناتو نتم عبيت حقراو حتوتات بوسينا يمكن كيدينا ننا اسمونا لنا ስለዚህ አቡ ጉዳይ አልዕልና ስለዘለና አብደቅ ነገር እንተ ዘይአተና ይሐይሽ ይብል ስለዚህ መልሰይ ዳርጋ ንኩለን ከምዚ አያ አለው ኩንዲም አብ ካል ቦታታት እታናትና አድራሻ ኤሪትሪያን ሲኒት ስታዲ ግሩፕ @gmail.com ትብላላ ምሳና አብዝ መስርሕ ዘአቲዩ ከዕሙቆየ ከማዕብለየ ዝብል ሰብ ክንቅበለይና ኢልና ኢሜይል አድራሻ ሰዲድና ለና ስለዚህ ዝደለየና በዚህ አገሩ ይሳተፍ አባላትና ግን አሙሉ ዓለም አለው አብ ኤሮፓ አለው አብ ማዕከላዊ ምብራቅ አለው አብ አውስትራሊያ አለው አብ ካናዳ አለው አብ አሜሪካ አለው ኢልና አንተ ይገልጽናኩም ኢና ስለዚህ ተመስርሕ እዚ ዘሎ በብደረጃው ናብ ኩሉ ክንበጽሒና ስለዚህ እቲ ቀንድ ጉዳይ ናብቲ ጉዳይ አቲና ጥራሕ ሕጂ ንስራሕ በከምዚ አገረ ከዓጽዋ ደስ ይብለኒ ናብ ካልእ ሕቶታት ክንሰግር بصوتي كأن زملاء انتلق من له خليهم اوكي مملعتات لكم كباكم عدل كبراتا جايش ويك قصلنا نبرتو نيمتا ريشتا 4 حطات الله انا اوكي الساغو هو بزعبه أرسي ملسلي هو خاطو لازم حتى بدك زلو رايك بنت كونسرن بوشت زلو كمان الله نجي زي أنتوي سنقال ديب ستيت يقول نزبره نسلو في الله بوشت سي كان إساس بلان بي هو رقو جبل تبي تخيلها ويكم مسؤول الله بجلة مالتي كم زنت ترى بس كم يجي دليل لا كلهم خير so we don't know that الجن إحنا قري نقولون خير نتاعي نتي constitution ما نسمع نسو صنع نقولون هل أي كم زي أبدك زسقط وزلو جين بأورجا هيمانوت نسون أفتي بلان ديناتهم كيهلو أوشتي كبتاتهم كيفتنو كبأسو كيفتنو كل جزء تنقرن ستايل ناكل حزبي كبيع إيمانتي ونتقاسو صبو يستر الوضع المكتات ناتو فرحلو أبتي ريفرس أيضا زخونا نقر زرخونا زلو سكيات حجي إندقنا كملسنا أيضا حانسابن نمودة تكون الرواية تجيرا زلنا ስለዚህ ካልኩሌት ይሸናፍ ወላ ደገሁኑ ወላ ወሽጥሲ አስጋዝ ሆነ አፍማጥታት ኮዶ ይሁሉ ኩሉ ጊዜ ኸንጥቀውሎ ማለና ማለት ነው እንዴ ኦኬ ታንክ ዩ ክብርቲ ጋሻና ኤልሳ መስፍን ግዴ ያለሃ ተሆንካ ግዴ አንተ አይማነስ ያው አንተ أنا سألت هاي فنها لما أنا سأي ما تحدي أو سوري أتحدث ليس thank you هاي لما أنا سأي نايبحكي أنا سنتي دلي مسلك كذا حتى كحتو جون هذا أوراجاوي أتحساسبا زلوهم بشأنكنا يهجدفون استوتنا نزمنات تكيدولو نايم بتتان صراحة جل استوافروا جدفاويان كم زلون فلتنا نوراجاويان الدل يبكاس نودبات كع يلكام مجلس انتي ياسكفوكم هذا السيو بكالي درجة أبناء قدم هجي بالنبع الدكتور بركات زوجك قوامنا يرترا لعبنا تافتنا يزيجنا تاوي بوداي إرتراوي زخونة زبل ነገራት ተጻይፉ አቡ ቃናይ ንሳያስውን ንንባል ሰባት ኤፍሬምውን ዝትንክፎም ነገራት ከም ዘሎ ተረዲዮም ነቱ ቅዋም ከይትግብርዎ ኤርትራዊ ታዊቱ ከይወጽ ተጽዕኖታ ተገይሩሉ እዩ እዚ ተሞክሮታት ሰሓትኩም መስዓብትናይ ዜግነታዊ ጉዳያት እንታይ ሆም ገርኩሞ
بكما وسينكم بسالساي درجة بتጨባጭ እቶም ውህዳት ዝሆኑ ወድባት ዝባሃሉ መሳራ ብረት ተሸኪሞም ጠሚዮም ዝቃለሱ ኣለው ከምኦም ካ ነዚ ለውጥ ንምምጻእ ከምኦም ቃልሲ ከምዛድሊ ርዱ እዩ እሳሓትኩም ኣባይታ ወሪድኩም ምስቶም ዝቃለሱ ዘሎ ኣካላት ክትቃለሱ ክንደይናይ ቁርባት ይሆን እዚኣ መልስ ጥራይ ሃበኒ ታንኪዩ ኦኬ ኣቶም ሰባት እዚ ናይ ውድባት ማውድባት እዚ ሸንኮለል ተእትዎ ዘለኹም ካፍቲ ርእሶም ሒዞም መጽኦም ዘለው እዚ ሳክት ክትርብሕሉ ዘይትቆሉ ዘረባይ ሓጻርን ናይ መወዳእታን መሊስልኩም ይሰንጋል حتى الحر زي بالكم كونكم السب كحتى تعدل هوا ويكأني إساتهم كخدوا كعرفوا سرحهم كسرحوا يبقى هذه الكاريكا حيس كخلعي نحنت حتى 3 سبات 4 سبات يتدققوا ما بليس أقدر حتى تعتلفتر استحزام ما دم تصدوا ناو نخد نو يبلنا ندخل كونو أبرئتو حق زوم نا يودبات زوم سبات زيوم كسر حاجة مزي يسرحنا يلوم مصيمهم الله ودبات ساتهم سي ترافيك يكونن سخا اوتو سخا وصاخبلوا ايت كاليني سلازي زي كون زربا ابشن كل لا يتوتونا اب اقداس حتتات كيدو نعنا زقدسنا زلو نحنا بهاجرنا حتى بدرجه هاجرنا نزارب زلنا لكم تعطيهم كلاك افتا ودب تشكعوا نبخا ودينا باخم ملس حراي كملس دو سنقال اوكي اتا قداميتو حتو انتات بالنيراناتو يغني اللي فلما بزحات سبا لو هقدف دسددوم او راجاو تحساسبا دلووم نزماني او راجا جن دحانيلكم نتوم ناي تقاومت جن كتزاربو لاي دلخون يدبل دلو انا من البات اي سمع كايان تخون كامبر بقلتينا تزاربنا لا نحنا ولا سنقال كبلات انيحو نحنا نمانم سباين غوسينينا إرترا ناي كل سبيا ناي تقاومتي ناي زي تقاومتي ناي زي قالسو دلو ناي زي قالسو دلو اوش تحدد دلو ابدغ دلو ناي مهور ناي زي مهور ناي كل سبيا سلازي نحنا زي انا اخا زيارات بصحا كانت حد زيارات بصحو نت حد زيارات ملكوتو دبل الرأيا كوموتات يبلنا اب تقاومتي حيلتاتنا إرترا خا كاباي جميركا حيال خبرت علنا نت تقالسو دما رسعنايو አይንፈልጥኒና ኣብዚ ጉዳይውን ከመይ ገይሮም ክሳተፉኹም ደለውሙን ግልጽ ይሕጅውን ንዖም ኣብቲ ግዜያዊ መንግስቲ ከመይ ገይሩ ይሳተፍካ ክልተ ሓሳብ ሒዝና ከይድና ኣለና ሓንቲ ፖለቲካውያን ውድባትን ሲቪክ ማሕበራትን ዝሳተፉ ትብል እቲ ሓንቲ ኸኣ ኣብ ዓዲ ዘሎ ትሰብ ናቱ ተወካሊ መርጽ ኣብ ደገ ዘሎ ኸኣ ተወካሊ መርጽ ብል ክልተ ሓሳብ ሒዝና ከይድና ኣለና ኣብቲ ጉባኤ مس مصع على 5 على 6 جولاي كا ابو ديسكاس غيرنا كم اشعود موصو معناتي ديسكاس غيرهم نز غداي زي بحساب ديم وسدو ناتم مفتحي كنغرونا ايوم يلنا قال سنغال بالنيرو زخونه سب انا حساب علني زبل انت دالو ايميل ناتنالو مسانا تراخيبو زياده كديسكاس غبرلو يخليت بليا زيا باخ غطفا اتاناي اوراجات بلنا يغن قلصينا تزاريبنا كواي تسكفنا اتي ناي ممققال ناي إرترا باوراجا كخون اينا تسامامينا نحنا الساعه امامتي اخينا قريبنا نمنتاي ناي اوراجا ممققا باوراج ناي إرتراس بتناي قدم زنبرتو اوراجا تخيدبلنا لخا ناتنا مغلصيታት ሂብنا ታሪኻዊ ስለዝኾነ ምስያታና ብኸይድ ብዙሕ መግለጺታት ሂብና بو مخنياتي طب اوراجان تحت انت اوريدنا ግን كبزحنا اي ممققال سنغاليل نيرو حماسي رايكوا 3 حق እንዳባለዋ ስለዚህ بخو مخ መቀል አይንخلن እታ زحاشت مس حق እንዳባ ዘይትጋጮ زحاشت ኮይና درخبنايا بتاني اوراጃ ممققال ትብልያ እንበር በአውራጃ ዝተወደቡ በአውራጃ ዘይተወደቡ ይልና ተዛረብና ነገር የለን በአውራጃ ዝተወደበን ዘይተወደበን ውድብን ዘይውድብን በሐድ አይኒና ንሪኦም ይናልና نحنا ولا ዘይተወደበ ስለዚህ በዚህ አንተ راخايታ ጉዳይ መንነት ብምንታይ ሪኢኹም ማይልካ ኣብቲ ስኻድ በልካዮ ካል ዝርዝር ከያተና ሓፃር መግለጺና ቀሚጥና ዛታሽ ሙዚያ ጉዳይ መንነት እቲ ባይቶ ግዜያዊ ባይቶ مستمسرت እቲ ባይቶ مستمسرته እሱ بحقي
يوسن إلنا قميتنا أبكالت آتا هاي آتنان سلازي باعا بلاد الله نمنتا انت دائل كاننا انتايلو كانيرو سنغال آنون مليسيا التكنيكاليتي أين أتونينا أبتي أتدقق نجارات أبو أيكوننا تزاراري أتزعبي نجارينا تزارينا أتدقق نجارات تون كوميشنات دمسرات هادين كزارار بالو أتي كوميشن ديو أتي بايتو ويكات برلما ديناتو نايمت نعتو جروب جيرو كملسو نعو قريفنا لنا الذي قداي زيجنت بأهم السلكا كلاي سال سيتيلكا إرتراويان برتال علوم من إرترا داق محرنتي قالوا سلويلكا صبو نخبرهم بعد قالوا سو قال ستة فلالي عينة هالو مساريا زل على اللو ودو كوينو زك على سالو هي تودى بزك على سالو استفلالي من قتتاتي على سالو احنا اول قدم حجي ابتفلالي بوتاتات ناتنا عينتك على لسانيرنا حجي خا ابدا ساعات زيان حزب إرترا تدليو إذا أربعة دوكومنتات نيمت سمعتها ودوكومنت توصانين أقدستين الناس اللي زقمتناين بأن نسرح لنا نابزي يوم كنت صنبورو ديخوم أي تصنبورو ديخوم دبل حتو جن نايقل لحتوي يعني عاي من البات بناي برايفت تليفون تدا دويل كالي نقولكوا نسان قالوا انت نجير حاتيت كيا من نجاركا ولا نيل ساون من نجارتكا حجي كنت تطلع نابزين احنا خنكيدينا ينخيدنا لنا خنزارة باين خلد እታን احنا نخئلان كنغبራ نخئልን ግን ግዜናን ገንዘብናን ታሽሙናን ዓቅመና ወፊና ኣብ ሰዓት እዝን ህዝቢ ኤርትራ ተጠቀም ዘይ አይልና እንገብራለና ካልኦት ካቦቦ ወገኖም ንኤርትራ ይጠቅም ኢሉ ዝገብሮ ዘለውኻ ነኽብሮን ነመስግኖን ስለዚ ብኸምዝን ተርአና ይሓይሽ ከምዚ አድሚኒስትሬተር ድዛረቦ ነበረ መንያ ተዛረቦ ነበረት መስለኒ እዚኣ መሓዳሪት ናይዚ ሕድሪ ጀጋሩና اتزعابه سئل رئينا اذن احنا زمصانا زعابه ابو انت نزارب دايمبر ابدقات نغارات تزاريبنا مالت دحري سنغال كمزيلو نيرو ابراهيم كمزيلو نيرو مبال ولا نتقال سنا ايطقمو ولا نتنصبح ندلي ادلنا ايطقم ولا عناون ايطقمناني زدلينا تعاب سئل كفرئه كوسخ خيله كم حيش خيله حساب على نزبلكا سنغال هيبوكم مالوتا ناي تاشمو ادراشاناتنا ناي ايميل ادراشانا اتيهم كتقالسو مالك كتبركتو تخليهم ስለዚህ ተዓባይ ስእል ንርአ በሃላይ ተስፋ ገብር መልሰልካ ኾን ይغنيلك اوكي ثانك يو كبر غاشانا دكتور ابراهيم سراج ادوليس وديقاتك كان راجن ابريغا كالاي سلازلها انك خنغت فودو انك وايد اي ثينك دكتور غبره ادوليس تسمعون تلخم ابريغا دلهم انتم ابكا ابريغا دحري ادوليس دلهم نو وديقاتك كان را انت وي اي دون نو ريغا نيرا اوليف بلو راست سما اريتريان ديكشنري عغازي كتحطوا ديكم ريغا حسكم دلهم عنتوي قدمسكم ممساكم حمش سبات عند الليبانير كحطوا انتم حمش دارغا سلستيوم حطتم كنت تليفون اوكي ادوليس الله تقونكا نحر ابريتو عينت اتيكم كن قيح كبوكم مخنياتو ننوح سلا حزنا يا ماغايش كنفانوم زغبعنا ساتينا نسرقوم دلنا قصالون سلندلم I think very حتير حطوتات بستقعله ابلع لي كجمره انك دكتور الله تقونك دكتور جبري الله تقونك انك وايلد اوكي ادوليس الله تقونك اوكي go on ادوليس يا مجمراتي اغاشنا تعرفاتكم اندامسغنا ابز حلف السمون بايتو بعسران كلتن ودبات زقوما كومون كامل العالم استساتفوا حدا قوامات ديهم نيرا قوامات ديهم مريحنتهم وريتهم حجون بوغن دير فردما باخاتكم مالتيو دما قوام تنطفل لهم دغنا غباعهم كتغبريهم حزب ኤርትራ ድማ ሓደ قوام ጥራሂዩ زدليو مسلني ስለዚ መስዲዮም ናይ ሃገራዊ ባይቶ ናይ 22 ውድባት ምሰን ምትእሳር ኣሎ ዲ ወይ ርክብ ኣሎ ዲ
ሓደ ቋም ስለ ዘለዎ ህዝቢ ኤርትራ ማለት እዩ ስለዚ ምስ ከመይ ክኸውን እዩ ምሶም ኩሉ ሓደ ነናቱ ቋም ዲ ክውፅእ ወላ ከመይ ክኸውን እዩ ምሳቶም ርክባትኩም ከመይ ክኸውን እዩ ብሕፅር ዝበለት እዚኣ ሕቶ ናተይ ይቐኒና بلا حصار شورت شارب اغايشنا تصوت تسمعكم تقونكم تحتو دارقا عينت مليسهم لا نيرو من دوم عنتو اذا حتو زيات مليسا نيرا ግን دحن اغايش نعخم مايك نزا حتو زي انا مملاس بحصر زباله نمساغاغر اوان زخون خمز نحنا ندالو زلنا زدالو اكل قدم حجه الله زبل ايرخبنا نبدحر حجون زتدالو الله زبل ايسمعنا انت عليهم خوينهم كن صقم ايكونن خلتيو እንደገና ጊዜ ለና خوفيلنا كلتيو خنا تعرقون خلينا صقم زلو خوينا ايسمعنن معناته كلتا يكون بثلاثه وجن انت تداليو زياده يهبتم زياده هابتم زخونه حسابات يمص ስለዚህ ጸገም ዘሎ ይኮነን እተይ ቁም ነገሩ እንታዩ ነናትካ ሒስካ ናተይ እምበር ንስኻይ አይ ትምልከተን ናትካ አይፈልጥን እንዳበልካ ትኸይ ተፈቲንካ እዚ ንርእስኻ ትጎድ ቅድም ንህዝብ ሃገርንካ አይተርብሕን ስለዚህ ንሕና አሎ ዝበሃል ሒዝና ቀሪብና ኣለና ካልኦቱን አሎ ዝብሉ እንተዳልዮም ኮይኖም ምስኦም ኮፊ خلتنا هين مهين لنا خلتيونا بحدا هارمونايز نمغبر حنت تصقم زلو سلازي كوني انا يهبت منبر تصقم زلو خوينو ايسمعنن سلازي قدم حججن لك احنا زنحنا زمسل زتدالو سند الله زبل مردات هايبلين انت الله خوينو حبرونا مسون كوفينا نسرح قال اي نحنا خاني اداليناينا ودو ايناتنا نخال اي نقبلنا يبلنا نعو اعمقو اهبتمو نبلالنا سلازي خالوت انت داليم خوينهم بقى يحبرونا نحنا مسؤوم ساتو مسانا خوينهم شريحهم نهزبنا هاجرن زطقم حنت سند حيزنا نخنوصقم دلواتينا زي ايام بتعملش مسلني اوكي ثانك يو اغايشنا إنك وايلد أنت تجمعت أولي بلو نو أنا نيرت بنير كامو نو أي تحزن لكن ريكا إتكا حفاية بالكان I think قديف كاي خامس لني أولي بلو الله تونكا أولي بلو Yes مرحبا الله كمي سمعنا لهسك اسك خراغا قز قد اوكي اي ثينك سمع له مجمريا نزي غزا نزي مدرخ زي مخفاتكم لومي كم اسكنكم دلي كم كل غزي مالتي كلايك انا زما قايش ناي بحق عمق زبل مصنعتي ورقتي ما قريبهم بزعبو خمس قنوم يم دلي ازي عمي نمصاون ولا نتي حقنيا زخونه نمصاي زخون قوام كنقبر زحجزنا مصنعتات ون اقريبهم አለው ማለት ሕጂ ንሽማግለ ነዘማጋይሽና ሓቶም ደሊ እቲ መሰጋገሪ ኢልኩም ምጽዋዕኹም ነታ ናይ 3 ዓመት ዘላ ስግግር ኣገዳስ ዓበይቲ ውሳኔታት ክትውስን ዕድል ዝህብ ኮይኑ ተሰሚዕነቲ ግዝያዊ ኢልኩም ሞሲ ግን ዓበይቲ ጉዳያት ኣብ መጻኢ እቲ حقኛ ዝኾነ ዴሞክራሲ ጌርና ባይቶ ዝተመቃቀለ ናይ ስልጣን ገለመለ ንሱ ምስቆመ ክውሰን ዘለዎ ነገራት ሂብኩማ ኮይን ተሰሚዕኒ ተመጋገርሲ ኣነ ዕማሙ ናብቲ حقኛ ዝኾነ መሪሕነት ኣብ ዓዲ ተኣኪብና ኩልና እንመርጸሉ ግዜ ሞ ትውሳኔታት ከኣ ብኡ ዝውሰን ክኸውን ኣለዎ ኢለ ኣምን እዚ ሂብኩማ ዘለኹም ሕጂ ነዚ መሰጋገሪ ስልጣን ግን ኣዝዩ ክሳይ መጀመርያ ብ3 ዓመት
እቲ ኮሚሽናት ንሱ ከቆሞ እንድሕር ፈቂድኩም ዝናይ ምሕቶ ከእተልዕልዎ ዘለኹም እሱ ከስተኻኽለልኩም ተኣምኑ እንትኾንኩም እንታይ ኣድለየና ናብ ካልእ መሰጋገሪ ስለምንታይ ንብሎ ዳ እሞ ትዕማምሲ እቲ ሰላምን ፀጥታን ምርግጋእ መሰጋገሪ መንግስቲ ከዓ ፍሉያት ዕማማት ቅዋም ናይ ሃገር ክቅውም ካብዚ ሕጂ ፅኒዕኩሞ ዘለኹምን ካብቲ ናይ 97 ካብቲ ናይ ቀድመን ገይሩ ቅዋም ክገብረልና ንዕኡ ንምቋም ዝሕግዝ ጉዕዞ ፍሉያት ዕማማት ክንህቦ ክንክእል ኣለና እምበሪ ተሓዋዊሱ ኮይኑ ተሰሚዕኒ እሞስ ከብዚ ኣቁርብ እንደዕ ወይ ኣነ ኣይተረዳእኩኹም እንተኮይነ ኸማን መብርሂ ክትቡኒ ማለት እዩ እቲ ምፂኹሞ ዘለኹም ኮንስቲቱሽን መሰጋገሪ ይመስልን እዩ ምክንያቱ ኣዝዩ ርሑቕ ዝኸይድ ስለ ዝኾነ ኣብቲ መሰጋገሪ ክዕመም ዘይክእል ነገራት ሂብኩም ኣለኹም ነቲ መሰጋገሪ መድረኽ ክብለኩም ደሎ እሞ ኣብኡ መብርሂ እንታይ ሂብኩም እኔ ምፈትኹ and thank you ሰላም ንኹልኹም ሰላም ኤልሱጫ ከዓ ኩሉ ግዜ ኦኬ thank you ኣገዳሲት ሕዩ ሓቲቱ ኦሊ ብሉ ብጣዕሚ ኣገዳሲት እያ እቲ ኣርእስቲ ግን እታ መሰጋገሪ መድረኽ እንዳ ተዛርብ ዘላ መስለኒ እታ መሰጋገሪ እዋንሲ ብኸመይና ንገልፃ እንዲያታ ተዛርብ ዘላ እታ መሰጋገሪ እዋን ናብ ዝተፈላለየ ዓድን ናብ ዝተፈላለየ ኩነታትን ዝተፈላለየ ትርጉም ይዝህልዋ ሓደ ዓይነት ትርጉም ክንህባ ኣፀጋሚ እዩ ኣብ ሩዋንዳ ዝነበረ ህልቂት እንተ ዳርኢናዮ ኣብ 94 ብድሕሪኡ ዝነበረ ኩነታት መሰጋገሪ መድረኽ ክገብሩ እንተ ደልዮም ካብቲ ናይቲ ካልእ ዓለም መሰጋገሪ እዋን ዝብልዎ ግን ዝተፈለየ ክኸውን ዘገድድ ኩነታት ነይሩ ስለዚ ካብቶም ካልኦት ዓለም ዝተፈለየ ኣካይዶም እታ ናይ ዕርቅን ሰላምን ጉባኤ ትበሃል ኣካይዶም ኮሚሽን መስሪቶም ሕጂ እዚ ነቲ ፍሉይ ኩነታት ናቶም ዝውስኖ እዩ ኩለን መሰጋገሪ ዝገበራ ግን ከምኡ ገይረን ማለት ግን ኣይኮነን ስለዚ እንታይ እዩ ዝውስኖ ሓደ መሰጋገሪ ዝበሃል ንዝብል እንታይ ክትገብርካ እንታይ ክትዓምም ኢኻ ደሊኻ ዘለኻ እቲ መሰጋገሪ እዋን ንሕና ናብ ንቡር ክምለስ ንቡር ዘይኮነ ኩነታት ኣሎ ናብ ንቡር ክምለስ ንብል ኣለና ናብ ንቡር ምምላስ እኮ ሓደሽ ሕግታት ገለ ተውፃሉ ጉዳይ ኣይኮነን ንሕና ብዙሕ ተማዛቢሉ ይፀኒሑ ኣብ ኤሪትራ ንቡር ዝበሃል ጠፊኡ ይፀኒሑ ኣብ ኤሪትራ ስለዚ ብዙሓት ነገራት ኢና ናብ ንቡር ክንመልስ ዘለና እንተ ኢልና ሓቅኻ ብዙሓት ኢና ብዙሕ ነገራት ብዙሓት ዓበይቲ ሃገራዊ ጉዳያት መስመሮም ስሒቶም ነይሮም ኣብ ቁልውሎ ወእትዮምና ነይሮም ናብ ንቡር ምለስ እንተ ኮይና ንሶም ናብ ንቡር ቅድም ክምለሱ ኣለዎም ዝብል እዩ ስለዚ እታ መሰጋገሪ እዋን ብከምዚያ ዲፋይንድ ትኸውን በዚያ እዚዩ እቲ መዐቀኒያ እዚዩ እቲ መግለፂያ ንኣብነት ስድራ ቤታት ተበታቲነን ኣለዋ ናብ ንቡር ክምለስ ኣለወን ሕጂ እዚ ናብ ንቡር ምምላስ ነቲ መሰጋገሪ መንግስቲ ትስልጣን ተራሂብካዮ ዓበይቲ ውሳኔታት ይውስን ኣሎ ክትብል ትኽእል ዶ ኣነ ዘኽእል ኮይኑ ኣይስማዓንን ምክንያቱ ዝውስኖ ነገር የለን ኣብ ንቡር ምለስ ጥራሕ ኢና ንብሎ ዘለና ኣብ ንቡር ምለስ ኣብ ንቡር ምምላስ በቃ ኣቦ ነታ ገዛ ገዲፍዋ ኸውለል ይብል እንተ ደኣ ነይሩ ኮይኑ ናብ ገዝኡ ምለሶ ውላድ ካብ ቤተሰቡ ኸውለል ኣቢሎም ሸኮልተት የብልዎ እንተ ደኣ ነይሮም ኮይኖም ናብ ገዝኦም ናብ ስድሪኡ ምለሶ እያ ትበፅእ ዘላ ስለዚ ዓበይቲ ውሳኔታት ኣይኮነን ዝውስን ዘሎ ዝነበረ ያታና ባህልና ኣካይዳና ናብኡ ምለሶ እዩ ዝበሃል ዘሎ ስለዚ ኣነ ከም ዓብ ውሳኔታት ይውስን ኣሎ መሰረታዊ ዝኾነ ውሳኔታት ይውስን ኣሎ ኢለ ክግምት የፀግመኒ ስደተኛታት ናብ ሃገሮም ምለሶም እንተ ደኣ ተባሂሉ ኣብ ነገር ንኤርትራስ ንህዝቢ ኤርትራ መፃ ዕድሉ ይውስን ኣሎ ኢለ ኣነ ኣይግምትን ኣብ ነገር እዩ ስደተኛታት ናብ ዓዶም ምምላስ ግን ናብ ንቡር ምለሶ ካብ ንቡር ወፃዮም ዘለው ናብ ንቡር ምለሰልና ጥራሕ ኢና ንብሎ ዘለና ነቲ መሰጋገሪ መድረኽ ሕግን ስርዓትን ካልእ ነገር ኣይገብረልናን እዩ ዘሎ ንኣካይዳናን ነቲ ማሕበረ ቁጠባዊ ኣቃውማናን ዝልውጥ ነገር ዓብ ነገር ኣይፈጥርን እዩ ዘሎ ነቲ ዝነበረና ናብኡ ምለሶ ኢና ንብሎ ዘለና ስለዚ እዞም ኩሎም ከምዚኦም ዝኣመሰሉ ነገራት ነቲ መሰጋገሪ መድረኽ ኢልና ነቲ መሰጋገሪ መንግስቲ ዝምስርት ዘሎ ዓበይቲ
ነገራት ኣይንገብርና ግን ሱር በተኸዮም ዓበይቲ ለውጥታትዮም እወ ንሱ ግን ዓብ ውሳኔ ይውስናሎ ኢለን ክግምት ንዓይ ግን የጸግመኒ ምክንያቱ ናብ ንቡር ጥራሕ ዝመርሰልና ዘሎ ንቡር ያታ ኣካይዳ ነይሩና እዩ እዚ ሕጂ ዞባታት ይሉ ተፈጢሩ ዘሎ ናብቲ ዝነበሮ ሙለሶ ኢና ንብሎ ዘለና ናብቲ ዝነበሮ ንክምለስ ሓደሽቲ ሕግታትን ገለን ኮ ብዙሕ የድልዮን ሓድሽ ውሳኔ ዝውስነሉ ንበይኑ ምክንያት የለን ናብቲ ዝነበረ እዩ ዝመልሶ ዘሎ ካብኡ ኢና ንብገስ ዳሕራይ የድልየና ድዩ እዚ ሕጂ ዘለና ኩነታት ናብ ንቡር ምስተመለስና ሽዑ ሓቢርና ኩልና ሰባት ኣብ ንቡር ምስተመልሱ እዚ ሕጂ ዘለና ዶ ይሓይሽ ወላ ካልእ ኣማራፂ ኢሎም ኣብ ንቡር ዝኾነ ኩነታት ንመጻኢ ህይወት ናይ ህዝቢ ኤሪትራ ሓቢርና ክንውስን ኢና ሽዑ ኣብ ንቡር ግን ክንምለስ ክንክእል ኣለና ዝተሰደደ ንዓዱ ከይተመልሰ ስድራቤት ተበታቲኑ ከሎ ቁጠባ ናይ ሃገር ኣብ ኢድ ውሕዳት ኣትዩ ከሎ እዚ ናብ ንቡር ክትመልስ ኣይትኽእልን ኢኻ ዓማጺ ከም ዘለዎ ከሎ ስለዚ ንዓማጺ ክትሕድጎ ክትክእል ኣለካ ናይ ህዝብን ናይ መንግስትን ንብረት ዓሚፁ ኣብ የእቲ ዘሎ ንዕኡ ሃጊርካ ናብ ዋናኡ ክትመልሶ ክትክእል ኣለካ እንተዘይኮነ በቲ ገንዘብ ትገይሩ ፀገም ክፈጥረልካ እዩ ሰላምን ምርጋእን እውን እንደገና ክብትን ይኽእል እዩ ስለዚ ንኩሎም ዓመፅቲ ናብ ሕግን ስርዓትን ኣቅርቦም ናብ ንቡር ምለስ ጥራሕ ኢና ንብል ዘለና እቲ ዕርቅን ሰላምታ ናይ ምርጋእን ከኣኒ ነቲ መሰጋገሪ መንግስቲ ጥራሕ ኣይኮናን ሂብናዮ ኮሚሽን ተገይሩሲ ህዝቢ ክሳተፎ ክኽእል ኣለዎ ኢና ንብል ዘለና ስለዚ እንተ ደኣ ብደቂ ቆሪኢኻዮ ኣብ መወዳእታ ናይ ህዝቢ ተሳታፍነት ኣለዎ ናብ ንቡር ምምላስ ጥራሕ እዩ ስለዚ ዓበይቲ ጉዳያት ይፍጽም ዶ ዓበይቲ ጉዳያት ብዙሓት ድዮም ብዙሓት ስለዝኾኑ እንዲና ዳ እሞ እቲ መንግስቲ ንበይኑ ክዓሞም ኣይክእልን እዩ ኮሚሽናት የድልዮ ንብል ዘለና ናብታ ካልኣይቲ ምስኣታ ኣሳሲራ ትኸይድ ሕቶ ካላ ኣብ ሓደ ንቡር ዝኾነ ኣካይዳ ፀኒሑ ግን እቲ መንግስቲ ጉድለታት እንተ ደኣ ርኢ እቲ ህዝቢ ለውጢ ክብል ይኽእል እዩ እታ ለውጢ ሓፃር ክትኸውን ትኽእል እያ ምክንያቱ መሰረታዊ ብዙሕ ነገር ናብ ንቡር ዝምለስ ነገር የለን ኣብ ሱዳን እንተ ደኣ ርኢናዮ ንኣብነት ሕጂ ፖለቲካዊ ሰልፍታት ተፈቒዱለን ይንቀሳቐሳ እየን ነይረን ነፃ ፕረስ ብመሰረቱ ነይሩ እዩ ሰላማዊ ሰልፊ ምግባር ብመሰረቱ ነይሩ እዩ ዝተወሰነ ሰብኣዊ መሰላት ይኽበር ነይሩ እዩ ሕጂ ብዝተማልአ ጥራሕ ክኽበር ፖለቲካዊ ውድባት ታርአን ክፃወታ ሞያዊ ማሕበራት ታርአን ክፃወታ ኣብዚ ሕጂ ዘለናዮ ሰዓት እኮ ኣብ ሱዳን እቶም ሓያላት ዘለዉ እቶም ፖለቲካዊ ሰልፍታት ኣይኮኑን እቶም ሞያዊ ማሕበራት እዮም ማሕበር ሰራሕተኛታት ማሕበር ሓኻይም ማሕበር መማህራን እዚኣቶም ኮ እዮም ነቲ ሰልፊ ከማን ዓብሊሎሞሲ እቶም ቀንዲ ኣብቲ ጉዳይ ተዋሳእቲ ዘለዉ ኣብ ሃገርና ግን ማሕበር ሰራሕተኛታት ኣሎ ዶ እንተ ደኣልካዮ ሕጂ ልሙስ ነቲ ስርዓት ኣገልጋሊ ዝኾነ እዩ ዘሎ ማሕበር ደቂ ኣንስትዮ ከይንብል ተመሳሳሊ ከምኡ ማሕበር ሞያውያን እንተ ደኣልካ ተመሳሳሊ ከምኡ ስለዚ ንሕና ኣብ ንቡር የለናን ኣብ ንቡር ከይተመለስና ኣብ ንቡር ከይኣተና ብዛዕባ ንቡር ዝኾነ ስርዓትን ሕግን ክንዛረብ ኣይንኽእልን ኢና ስለዚ እዛ 3 ዓመት ኩሉ ዝነበረ ዘይርጉእ ዘበለ ናብ ክቡር ኩነታት ክንመልሶ ክንክእል ኣለና ካልእ ይትረፍ እሞ ኣብ ሙሉእ ዓለም ገንዘቡ ኣብ ባንክ ኣቐሚጡ ኣብ ባንክኻ ዘሎ ገንዘብ ክትወስድ ኣይትኽእልን ኢኻ ዝብል ኣብ ዓለም ኮ መንግስቲ የለን ናትና ጥራሕ እዩ ነዚኣ ከነመሓይሻ እንተ ደኣ ኮይና ምፅእ ኢልካ ክትመሓይሻ ኣይትኽእልን እያ ምክንያቱ እቲ ፀገም እንታይ እዩ መንግስቲ ካብ ዓቕሙ ንላዕሊ ካብ ባንክ ክልቃሕ ገንዘብ ፀኒሑ ስለዚ የለን ገንዘብ ሓቲሙ ክሳዕ ዘምፅእ እንደገና ከምኡ እዩ ዘሎ እዚ ናብ ንቡር ንክትወስዶ ኣብ 6 ወርሒ ኣብ ዓመት ከተማልኦ ከማን ኣይትኽእልን ኢኻ ስለዚ ብዙሕ ናይ ምትዕርራይ ስጉምቲ የድልየካ ቁጠባ ህግደፍ ጥራሕ ይወኒንዎ ዘሎ ንህግደፍ ኣግዲፍካ ህዝቢ ሓረስታይ ነጋዳይ ኢልካ ሕግታት ኣውፂኻ ቅጥዕታት ጌርካ ህዝቢ ናብ ንቡር ክምለስ ክሳዕ ዝጅምር ግዜ ክወስድ እዩ ናብ ንቡር ከይተመልሰ ምርጫ ክንገብር እንድያ ትዛረብ ዘላ ምርጫ እንተ ደኣ ጌርካ ኣብ መወዳእታ ተበለፅትን ዓመፅትን ንዕኦም ጥራሕ ኢኻ ዕድል ትኸፍተሎም ዘለኻ ኣብ ንቡር ምስ ተመልሰ ህዝቢ ጥራሕ እዩ መሰሉ ፅቡቅ ገይሩ ክከላኸል ዝኽእል ስለዚ ተብተቢልካ እታ መሰጋገሪ እዋን እንተ ደኣ ኣሕፂርካያ ኣብ መወዳእታ ንሰረቕትን ንዓመፅትን ጥራሕ ኢኻ ዝበለፀ ዕድል ትኸፍተሎም ዘለኻ ንኣብነት ንርአ ኣብ ግብፂ እንተ ደኣ ርኢና ቀልጢፎም ኣብ ምርጫ ኣትዮም ኣብ መወዳእታ
ተተወዲቡ ዝነበረ ሓይሊ ንሱ ጥራሕ ናብ ስልጣን መጽዩ ምክንያቱ እቶም ህዝቢ ተባታቲኖም ስለ ዝነበሩ እቶም ፖለቲካዊ ውድባት ዝበሃላውን ተዘርዚረን ስለ ዝነበራ ኣብ ምርጫ ምስ ኣተዋ ወውሕድ ድምፂ ረኺቦም ኩለን 25 ካብ 100 ናይ ህዝቢ ድምፂ ዝረኸበ ንሱ ስዒሩ ኣብ ስልጣን ደይቡ ሕጂ ከምኡ ከይፍጠር ንሕና ከኣኒ ኣብ ርጉእ ኩነታት ክንምለስ ክንከል ኣለና ውድባትና ፖለቲካዊ ሰልፍታትና ተመስሪተን ዘድልየን ፕሮግራማተን ኣነፂረን ናብ ህዝቢ ቀሪበን ህዝቢ ከዓ ፕሮግራማተን ኣነፂሩ ፈሉ ምስ ተኻቲዑን ተኻይዱ ነፃ ፕረስ ዓንቢበን ንኩሉ ዝመጽእ ዘሎ ርእይቶታት ከስተናግዳሉ ኩነታት ተፈጢሩ እዚ ኩሉ ክሳዕ ዝፍጠር 3 ዓመት ዓብ ነገር ኣይኮነን ስለዚ ብከምዚ ጌርና እንተንሪኦ ናይ በዓል ኡጋንዳ እንተዳሪኢኻዮ ምስ በዓል ታንዛንያ ሓጊዛቶም ንኢዲ አሚን አልጊሶም ኣብ ስልጣን ደይቡ ተብተብ ኢሎም ሽዑ ቅዋም ገይሮም ንሪኢ ኣለና እታ ቅዋም ንሱ ኣብ ስልጣን ደይቡ ክሳዕሎም ካብ ስልጣን ክወርድ ኣይከኣለን ምክንያቱ እታ ባይቶ ንዕኡ ዝሰማማዕ ዓይነት ባይቶ ገይሩ ነቲ ስርዓት ንዕኡ ዝሰማማዕ ዓይነት ገይሩ ነቲ ቅዋም ገይርዎ ዝነበረ በብእዋኑ እታ ባይቶ እንዳዘቀትሉ እንዳቀየረ ክሳዕ ሕጂ ከዓ ይነብር ኣሎ ስለዚ ንሕናሲ ካብ ከምኡ ተማሂርና ካልኣይ ግዜ ሳልሳይ ግዜ ተጋጊና ዘይንብለሉ ኩነታት ክንፈጥር ክንክእል ኣለና ኣዝዩ ውሕዝ ዝኾነ መሰጋገር እዋን የድልየና እዩ ንዓመፅትን ተበለፅትን ቦታ ዘይህብ ህዝቢ ናብ ንቡር ተመሊሱ ኩነታት ሃገሩን መጽድሉን ባዕሉ ኣብ መስተርሆት ረኺቡ ዝቋጻጸረሉ ኩነታት ክፍጠር ክኽእል ኣለዎ ዝብል ኣብ ግምት ዘእተወ ረቋሒታት ኢና ጌርናሞ ነዚ አንተ ክትርዳእልና ዝሓሸት ኮይና ትስምዓኒ يغني ودي له اوكي ثانك يو ورغاشانا اتو سنغال كنقتل لنا انك وايلد انت تملسو صبونه انت زي تملسو ابونا راس على هذا راس تسمى راس يلا هو او عغازيت لاست ناي حتو عغازيت نقبلنا بدحريو حتو بدحريدو لهم ريغا نابلغوا على سغركم قون راس